জের বায়া জের বি আবাবি লাম জবল্লা লাম জবল্লা আবাবিলা গৈরন আবাবিল গৈরন আবাবিল গৈরন আবাবিল গৈরন আবাবিল وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل الحمد لله طيرا أبابيل طايا دور طي طايا دور طي را ألف دي زبر رن وألف دي زبر رام را ألف دي زبر رن وألف دي زبر رام طيرا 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 حمزة زبر حمزة زبر حمزة زبر حمزة زبر با ألف زبر با ألف زبر أبا أبا বা আলিফ জবর বা হুম يا بني با يا دربي أبابي أبابيل لام زبر الله لام زبر أبابيل أبابيل হুম এই আবা বিলা বি টান পড়ছে না আবার আবা বিলা أبابيل এরপরে শুনেন হুম না দ্বিতীয়বার আবা বিল أبابيل হ্যাঁ আপনি বলেন কেন أبابيل হুম হুম أبابيل أبابيل طيرا أبابيل طيرا أبابيل وأرسل ওইখানে যাওয়ার দরকার নাই طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل শুধু শেষের দুইটা শব্দ أبابيل طيرا